نرحب باللي بارتيسيبون الكل. دونك كيما شفتوا في التكست تاع لافيتاسيون وكي بعثنا لكم اسونسيالمون اليوم باش نحكيو على مشروع مجلة المياه اللي مجلس النواب الشعب قاعد يناقش فيه حاليا. ونعرفوا اللي بعد 2018 وبعد كود دي كوليكتيفيتي لوكال معناتها دور البلديات ديما حاضر في أغلبية المشاريع القوانين اللي قاعدين نشوفوا فيها توا، قاعدين معناتها حتى يناقشوا في مجلس نواب الشعب. نغتنموا دونك الفرصة اليوم اللي باش نرجعوا على فصول في مشروع المجلة يهموا البلديات. معنا اليوم مدام روضة كفاش اللي هي اكسبيرت اون ريسورس اون نو، معنا زاده مدام عفيف مراكش ميتر دو كونفيرونس اون دوا. ونحبوا معناتها يكون النقاش نتاع اليوم نقاش تقني وقانوني ويعاونونا معناتها لي دوز اكسبير اللي معنا يعاونونا باش نزيدوا نفهموا معناتها مشروع المجله اللي هو قعد برشا عوام باش يوصل توا المشروع هذا مجلس الشعب، ونفهموا زاده شنو مذكور شنو الحاجات اللي تخص معناتها صلاحيات البلديات فيما يخص التصرف في المياه. دونك باش نبداو اليوم كي باش نبداو معناتها باش نعطي الكلمه لمدام روضه، بعد نعطي الكلمه لمدام عفيف باش تكون المداخلات نتاعهم متكامله معناتها بينات الزوج. اما مدام روضه باش تقدم لنا معناتها لو كادر جينيرال نتاع المجله وباش تعطينا لا سيتوياسيون اللي فيه اكتويل معناتها اللي قاعده تعيش فيهم تونس فيما يخص معناتها الموارد المائيه. باش نقربوا بشويه معناتها شنو جابت مشروع المجله هذايا، شنو جاب جديد بارابور على مشروع المجله القديم، وشنو الحاجات كما قلت قبيليك معناتها اللي يخصوا المجالس الجهويه ويخصوا البلديات. بعد باش تصير اون ترانزيسيون بينات مدام روضه ومدام عفاف، اللي وين مدام عفاف باش تكمل معناتها القراءه هذه للمشروع القانون باللي زارتيكل اللي فما بيان سور كيلكو زارتيكل في المجله يخصوا البلديات، وقراءه متكامله مع مجله الجماعات المحليه. نجموا باش نكملوا معناتها النقاش نتاعنا شنو لي بيست داميليوراسيون، كيفاش الحاجات اللي نجموا يتبدلوا. بيان سور اراكم معناتها مهمين على الاخر باش نجموا نحكيو في مشروع المجله هذا. باش نعطي توا الكلمه لمدام روضه، بينات مدام روضه مدام عفاف كل واحده باش تكون عندها ما يقارب 25 دقيقه باش نجموا بعد نخليو لو ديبا entre 30 et 40 minutes تسالوا لو ديبا تاعكم. بوغ لو مومون مادامنا ماناش برشا، كان باش نكملوا هكايا نجموا ناخذوا لي كيستيون اورالمون. دونك اللي بيحب عنده اون كيستيون يهز يديه، اما فما لا ما اللي تهزوها في زوم، اما لازم لا كيستيون تكون ياسر قصيره باش اون اورا الماكسيموم دو كيستيون. سينو كان ولينا برشا معناتها في النقاش هذايا. نطلب منكم معناتها بكل لطف نجموا تخليوا لي كيستيون تاعكم في الشات نتاع الزوم، وهكاكا ناخذوا لي كيستيون الكل ونجاوبوا عليهم بالواحد بالواحد. دونك نعطي الكلمه توا لمدام روضه ونعاود نرحب بكم مره اخرى. ميرسي بوكو. شكرا Olfa, merci à vous tous d'être là. J'espère que donc cette présentation va vous être utile et surtout vous apportera l'éclairage qu'il faut et qui va vous servir dans la suite de vos activités et en relation avec le secteur de l'eau. Bien sûr, le cœur de ce webinaire, c'est le code de l'eau et donc sa promulgation, Inch'Allah, au cours de cette année. Vous savez que le code de l'eau est en cours de discussion au niveau de la commission de l'agriculture, au niveau de l'ARP, donc l'Assemblée des représentants du peuple. الكود دو هذايا تو نرجع له من بعد شنو فيه جديد التكست اللي كي en cours de discussion. Mais le plus important, je pense, c'est ce code de l'eau, à quoi doit-il servir? Qu'est-ce qu'il doit apporter comme nouveau et par rapport à quoi? Par rapport à une situation actuelle du secteur qui doit être comprise et saisie par tout le monde pour qu'on puisse mettre en place les textes réglementaires qu'il faut pour faire face aux problèmes auxquels nous faisons face.
Alors, quelle est la situation hydrique du pays? Peut-être pour certains, je ne vais pas apporter beaucoup de nouvelles choses, mais le plus important, c'est comment on regarde dans le futur ce secteur. Alors, vous savez très bien qu'en termes de ressources renouvelables, nous avons très peu de ressources. Nous avons des ressources inférieures à 500 mètres cubes par habitant par an. Ces ressources sont faibles, ça ne date pas d'aujourd'hui, ça date de plus de 30 ans. Qu'est-ce qui a changé? C'est que maintenant, la demande a augmenté, les changements climatiques sont là et ils vont exacerber ce stress hydrique qui va s'élargir davantage vers les écosystèmes et vers l'environnement. Alors, l'autre point important qu'il faudra retenir, c'est la surexploitation des ressources. Nous avons très peu de ressources. 80% de nos ressources en eau de surface sont dans le nord. Vous savez très bien que la côte et le sud n'ont pas d'eau, le sud côtier, je veux dire. Donc, il y a des transferts d'eau du nord vers la côte. Sfax, Sousse, Mehdeya, Nebel, toutes ces zones-là n'ont pas de ressources et donc ils reçoivent actuellement des ressources à partir du nord du pays. Jusqu'où ce transfert va pouvoir continuer, compte tenu du fait que ces gouvernorats, les gouvernorats du Nord, je veux dire, certains, jusqu'à maintenant, ils n'ont pas d'accès à l'eau potable, par exemple. Donc, et ils veulent avoir des ressources pour leur développement. Donc, comment on va pouvoir continuer à faire ce transfert dans le futur? Et ça a une relation très étroite avec donc les prérogatives des collectivités locales qui, bien sûr, ne voudront pas laisser leur eau partir ailleurs puisqu'ils ont besoin des ressources pour se développer. Donc ça, c'est le premier point. Donc, avec le changement climatique, donc cette nouvelle contrainte, nous allons avoir, comme je l'ai dit tout à l'heure, moins de ressources, la température va augmenter, donc l'évaporation va augmenter, et donc, les pertes d'eau par évaporation vont augmenter, donc tout ce qui est eau dans les barrages va diminuer, et donc nous allons avoir aussi avec le changement climatique une augmentation des périodes de sécheresse et des inondations. Alors, qui dit sécheresse dit une année, 2 années, 3 années où on a très peu de ressources et on ne peut pas faire face aux besoins, aussi bien de l'agriculture irriguée que pour les autres secteurs économiques comme l'eau potable, l'industrie et le tourisme, même si le tourisme actuellement est en berne, si j'ose dire. Alors, le problème majeur aussi des ressources, c'est que on s'est toujours focalisé sur les ressources renouvelables, qui sont de 4,8 milliards de mètres cubes. Or, nous ne vivons pas que de cette quantité d'eau-là, nous vivons d'une quantité d'eau beaucoup plus grande. La plus grande ressource viendrait de l'eau, ce qu'on appelle de l'eau verte, que retient le sol pour tout ce qui est agriculture pluviale. Cette agriculture pluviale qui est là et qui assure l'équilibre de la balance agroalimentaire, vous savez très bien que nous exportons l'huile d'olive pour les besoins d'importation des céréales. Donc, c'est extrêmement important d'avoir une production constante ou durable de l'olivier. Malheureusement, avec le changement climatique, la production d'olivier va être donc soumise à une grosse contrainte par la variabilité de la pluie et donc cela va poser de gros problèmes. Donc on retient qu'on a très peu d'eau, l'eau qui est disponible ne peut pas satisfaire les besoins de développement. La FAO dit clairement qu'avoir moins de 1000 mètres cubes par habitant par an est un frein pour le développement. Nous avons une surexploitation de la ressource avec une dégradation de la qualité de l'eau, des besoins en eau en augmentation, une fragilité quasiment alarmante au niveau des aquifères du sud du pays, donc qui fournissent de l'eau peu renouvelable, c'est encore pire pour les oasis. Le problème des transferts d'eau des zones qui possèdent un peu plus de ressources que d'autres va se poser dans le futur. Le problème d'assainissement, où 50% pratiquement de la population n'a pas accès à l'assainissement, les rejets dans le milieu récepteur des eaux polluées, etc. Donc tout cela forme les contraintes majeures. La forme de gouvernance aussi, actuellement, du ministère de l'Agriculture est
je dirais, il a toutes les casquettes de contrôleur de la ressource, protection de la ressource, celui qui gère la ressource, celui qui mobilise la ressource, etc. Cela ne peut pas continuer vis-à-vis d'ailleurs, de la répartition un peu des rôles entre le central, entre les collectivités locales, suite donc à la création de la loi sur les collectivités locales. Donc, voilà la situation hydrique un petit peu du pays. Alors, donc, nous avons un code de l'eau de 75 qui a été, bien sûr, revu par une loi en 2001. Donc, elle a été actualisée en 88 et en 2001. Malheureusement, ce texte de 75 n'a pas vu l'État n'a pas mis en place les degrés d'application de l'ensemble des articles de Code de l'eau. Donc, beaucoup de choses n'ont pas été pratiquées en réalité, et donc, on était face à un texte obsolète, si j'ose dire. Bien sûr, certaines parties restent d'actualité, mais d'autres ne l'ont pas. Et malheureusement, ceci a dégénéré dans le sens où on voit depuis 2010, depuis la révolution, l'augmentation ou l'intensification de l'utilisation illicite des ressources en eau par les forages illicites qui sont au-delà du nombre des forages autorisés. Donc, cela montre l'incapacité de l'État à s'appuyer sur ce code pour faire face à tous les problèmes nouveaux et donc futurs qui sont liés aussi au changement climatique et l'augmentation de ce stress hydrique. Donc, depuis 2009, en fait, en 2007, quand on a mis en place ou on a élaboré la stratégie nationale d'adaptation du secteur agricole et des écosystèmes au changement climatique, on avait proposé comme action dans le plan de cette stratégie, le plan d'action de cette stratégie, la révision du code de l'eau intégrant le changement climatique et les besoins d'adaptation au changement climatique. On a même proposé l'intégration d'une tarification climatique, etc. Il y avait beaucoup d'éléments à revoir au niveau du code de l'eau. Malheureusement, ça n'a démarré qu'en 2009 avec donc le lancement d'un appel d'offres où un bureau d'experts a commencé à rédiger le nouveau texte de code de l'eau. D'ailleurs, c'était un texte en français. Après, on a jugé qu'il fallait le reprendre, donc on a donné un autre contrat au CNOA. Et donc, le CNOA, il a repris ce texte, il a reformulé un code de l'eau en arabe. Ça a traîné entre les différentes concertations à droite et à gauche. Et malheureusement, ça n'a abouti réellement à l'adoption par le Conseil des ministres qu'en septembre 2019, et le code de l'eau a enfin atterri chez l'ARP en octobre 2019. Après différents, disons, va-et-vient entre la société civile et le ministère de l'Agriculture, qui est bien sûr le pilier de cette proposition de texte, et avec aussi l'UTICA, avec l'UTAP, avec différentes organisations qui étaient contre certains éléments. Le plus important, c'était au sujet du risque de privatisation de l'eau, surtout l'eau potable et même l'irrigation. Et donc, ça a beaucoup traîné et le texte donc officiel a été remis, le projet de texte a été remis à l'ARP en octobre 2019. Entre janvier et bien sûr 2020, malheureusement, rien n'a eu lieu. Il n'y a pas eu beaucoup d'échanges à ce niveau-là. En décembre, la Commission de l'agriculture s'est rapprochée de l'UTAP et du ministère de l'Agriculture qui ont fourni une nouvelle version de leur vision de ce texte. Donc, le ministère de l'Agriculture a envoyé un nouveau projet de texte et l'UTAP a formulé aussi des remarques au sujet donc, de ce texte qui a été donc envoyé à l'ARP en octobre 2019 et qui figure sur le site de l'ARP. Alors, qu'est-ce qui s'est passé depuis? Entre janvier et février, la Commission de l'agriculture a réalisé
une réunion ou un atelier grandiose donc à Tunis où les institutions nationales, régionales, des ONG, etc., des universitaires étaient présents, où on a présenté une situation du secteur de l'eau et les principaux axes du Code de l'eau, et des réunions régionales ont eu lieu aussi afin de couvrir tous les gouvernements pour présenter ce projet de texte et recueillir au niveau de l'instance leur avis ou leurs commentaires sur ce texte, compte tenu des différentes, disons, spécificités des régions entre le nord, le centre et le sud. Voilà où on en est en termes de ce texte en ce qui concerne un peu l'historique de ce projet de texte. Alors maintenant, le texte tel qu'il est soumis au ministère, à l'ARP, qu'est-ce qu'il y a dedans? Qu'est-ce qu'il y a comme nouveauté qui, je dirais, risque d'apporter un plus ou risque de répondre aux contraintes que vit le secteur et pour faire face aussi aux défis auxquels on fait face. Alors, je voudrais juste attirer votre attention qu'en même temps de la promulgation de ce nouveau code, le ministère de l'Agriculture est en train de préparer ce qu'on appelle la stratégie eau 2050. Alors, la question qui se pose ici, peut-être, et comme je suis presque certaine que le code de l'eau va être probablement adopté avant la finalisation de cette stratégie eau 2050, donc il faut que le texte de loi, donc le code, doit alimenter les réflexions au niveau de la stratégie eau 2050, qui, comme je viens de vous dire, est en cours d'élaboration par le ministère de l'Agriculture en appui avec la GIZ et la KfW et la BAD. Alors, qu'est-ce qu'il y a, j'ai dit, donc, dans ce code? Alors, ce code, il y a beaucoup d'améliorations, je dirais, par exemple, l'implication du citoyen, de la société civile dans le choix des stratégies, dans la planification, etc. Ce n'est pas très clair comment ça doit être fait, mais je suppose que les décrets d'application peuvent apporter des réponses à cela. La définition du domaine public hydraulique s'est élargie à certains domaines, entre autres les zones humides. Les zones humides sont devenues clairement des domaines publics hydrauliques. Et là, la question se pose entre la cohérence des anciens textes et le nouveau texte du Code de l'eau, parce que vous savez très bien que les zones humides sont gérées par la DGF en tant que zone Ramsar, par exemple, par l'APAL pour tout ce qui est zones humides côtières, etc. Donc, il va falloir qu'il y ait une certaine cohérence entre ces zones humides en tant que lieu de la biodiversité et la zone humide en tant que domaine public hydraulique. Donc, il va falloir bien rétablir les rôles du ministère de l'Agriculture à travers le BRH, le Bureau des inventaires des ressources hydriques, et donc les autres institutions pour lesquelles les textes existent. Le Code forestier, par exemple, il réglemente donc cela. Qu'est-ce qu'il y a comme autre nouveauté au niveau par exemple, des institutions? Le projet de code propose la création d'une instance de régulation. Cette instance de régulation, elle est là pour assurer que les services de l'eau soient fournis à tous les citoyens, que ce soit des services durables, avec un niveau, disons, d'accès possible à tout le monde, je dirais. Il ne faut pas, au niveau des tarifs, par exemple, que tout le monde puisse accéder à la ressource, au service de l'eau. Mais malheureusement, cette instance de régulation, elle sera mise sous la direction, si j'ose dire, du ministère de l'Agriculture. Chose qui n'est pas souhaitée par beaucoup d'institutions, parce qu'une instance de régulation doit être une instance indépendante du secteur qui gère la ressource et qui est dans le nouveau texte de l'eau le ministère en charge de l'eau. Et beaucoup souhaitent aussi que l'eau
sortent du ministère de l'Agriculture, c'est-à-dire que l'eau étant un secteur vital, un secteur je dirais, de sécurité nationale, ne doit pas être à la main, donc dans les mains d'un secteur qui est le secteur agricole, qui est le plus gros consommateur d'eau. Donc, l'idéal, c'est que l'eau soit mise à un niveau supérieur, au niveau peut-être de la présidence, ou au niveau de la présidence du gouvernement, ou même au niveau du ministère de l'Intérieur pour certains, et que ça reste pas au niveau du ministère de l'Agriculture. Ce qui nous conduit aussi à la nécessité de l'indépendance de certaines institutions, comme l'institution de régulation que le nouveau code de l'eau souhaite de créer. Mais malheureusement, malgré que moi, personnellement, en tant qu'expert, je vois que c'est un atout pour les citoyens d'avoir une instance de régulation qui va réguler aussi bien les quantités et leur allocation au niveau des différents secteurs, mais aussi en termes de tarification de l'eau et la couverture de coûts de production de l'eau. Certains voient que cette instance ne devrait pas exister, et d'ailleurs, dans la révision du ministère de l'Agriculture, de leur proposition de décembre 2020, donc il y a quelques mois de cela, on a le ministre de l'Agriculture, qui était Mme Aksa Bahri, donc, a supprimé l'instance de régulation. Donc ça, c'est un point. Le deuxième point, c'est comme nouvelle instance, ou ce n'est pas vraiment une nouvelle instance, c'est la création de l'Agence nationale de protection et d'exploitation du domaine public hydraulique, qui est actuellement assurée par le BRH et pour lequel un texte de loi, un décret gouvernemental est sorti donc en 2018, je crois, ou 2017, qui revoit un petit peu la structure de ce bureau qui dépendait avant de la direction générale de ressources en eau et maintenant qui est indépendant et qui va s'occuper de la protection de tout le domaine public hydraulique, sachant que le domaine public hydraulique est très large. Il contient le domaine public hydraulique naturel, donc tout ce qui est oued, lacs, zones humides, etc. Et tout ce qui est domaine public artificiel, tel que les stations d'épuration, les différents canaux de rejet, etc. Alors, qu'est-ce qu'il y a comme autre nouveauté? C'est la création. Vous savez qu'il existe le Conseil national de l'eau. Le nouveau code de l'eau donc reconfirme la nécessité de garder le Conseil national de l'eau en tant qu'instance, je dirais, consultative, hein, qui n'a pas, je dirais, un rôle primordial et fondamental. Et donc, on a pensé à la création de conseils régionaux de l'eau. Alors, est-ce que ces des conseils régionaux de l'eau vont être intégrés aux conseils régionaux qui existent maintenant, ou ça sera des conseils régionaux à part les conseils régionaux qui existent? Donc ça, on ne sait pas encore. Les décrets d'application de ce nouveau code ont été rédigés, mais doivent être revus, bien sûr, en cohérence, je dirais, avec les besoins de la loi des collectivités locales pour qu'il n'y ait pas des chevauchements ou des incohérences. Alors, qu'est-ce qu'il y a d'autre? Ce qu'il y a d'autre aussi comme innovation, c'est la création des groupements d'eau pour remplacer un peu les groupements de développement agricole. Ces groupements hydriques, si j'ose dire, vont se charger seulement de la question de l'eau et de l'exploitation des systèmes d'eau. Ils n'ont plus rien à voir avec le développement agricole. Donc, ils vont fournir de l'eau aux différents bénéficiaires, que ce soit pour l'eau potable, que ce soit pour l'irrigation, mais on leur a fourni d'autres prérogatives comme la recharge artificielle des nappes, que ce soit à partir des eaux usées traitées, que ce soit à partir des eaux donc conventionnelles, des eaux de surface. Au niveau, par exemple, des sanctions. Les sanctions ont été lourdement revues de façon assez consistante. C'est-à-dire, on peut aller, il y a des cas d'infraction qui peuvent aller jusqu'à 5 ans de prison. Donc, quand on emprisonne quelqu'un parce qu'il a apporté une grosse contrainte à la ressource, c'est quelque chose qui n'est pas apprécié par tout le monde. On se dit, ce n'est pas normal, on ne peut pas aller jusqu'en prison, c'est très fort. Personnellement, je trouve que c'est dissuasif.
Donc, c'est une bonne chose. Les amendes aussi ont été assez revues à la hausse. Les amendes peuvent dépasser 100 000 dinars, etc. Par contre, ce qui est aussi important, c'est que ce projet de code prévoit la possibilité de faire ce qu'on appelle, comment on appelle ça, des ententes au cas où il y a des infractions, c'est-à-dire on va pas jusqu'à donc la prison, mais on met en place une convention, ou comment ils peuvent appeler ça, pour créer des solutions communes, c'est-à-dire entre celui qui a fraudé en quelque sorte et l'organisme en charge de la protection de la ressource. Moi, je ne trouve pas normal de faire par exemple, d'accepter que certaines personnes ont fait avec elles donc Les transactions, voilà, صلح. Voilà, يعملوا الصلح avec certaines personnes qui apportent certaines donc contraintes sur la ressource. Bien sûr, les activités ou les atteintes à la ressource اللي ما ينجموش معناها يصير فيهم صلح, elles ont été identifiées. Mais ça n'a pas de sens, parce que باش تعمل الصلح avec donc une institution qui a fraudé ou une personne physique, cela nécessite des grands moyens scientifiques pour juger de l'existence de la pollution ou de l'atteinte à l'environnement, alors qu'il y a plusieurs intervenants. C'est très complexe. Et donc on sait que ça ne pourra jamais se faire, et ça ouvre la porte à beaucoup d'autres personnes. Voilà globalement, je dirais, les éléments les plus importants au niveau des nouveautés du Code de l'eau. Reste, à mon avis, un élément extrêmement important, qui est ce Code de l'eau. Il doit répondre donc aux problèmes actuels. Et comme je l'ai dit tout à l'heure, le problème fondamental, c'est que nous n'avons pas assez d'eau. Même si les barrages sont là, sont pleins, même si les nappes sont pleines, on n'a pas assez de ressources pour faire face. Et donc, cette situation de stress hydrique, c'est une situation permanente. Donc, il faut que le Code de l'eau réponde ou donne les éléments pour dépasser ce stress hydrique et ne pas continuer à vivre sous ces éléments, sous cette situation qui va être ingérable dans le cas de l'intensification des périodes de sécheresse. Madame Rauda, si سامحني قصت عليك Madame Rauda, si on peut y aller vers si vous avez des remarques ou des informations par rapport à ce que le code جاب معناتها جديد concernant le بلديات, pour pouvoir après passer à Madame عفاف اللي تنجم تعمل المقاربة مع مجلة الجماعات المحلية. Alors, au niveau de disons, de disons la gouvernance de l'eau à l'échelle donc des municipalités ou à l'échelle locale en général, honnêtement, le texte, le nouveau code de l'eau, il est, je dirais pas muet, mais presque muet sur cette question. À part la création des conseils régionaux de l'eau, il y a certains éléments dans le code, par exemple dans le projet de code, qui est même relativement en contradiction avec ce qui est écrit dans donc la loi des collectivités locales. Et là, je vais laisser Madame Afef donc en parler. Mais au niveau des collectivités locales, on ne voit pas comment ils vont gérer cela. Surtout que on sait très bien que la disponibilité de l'eau dans un gouvernorat dépend de ce qui se passe dans le gouvernorat à côté, parce que la ressource, ça n'est pas que sur un gouvernorat. Ça, c'est de un. La deuxième chose qui est importante et que je trouve qu'elle n'a pas été assez, disons, pour laquelle on n'a pas fourni assez d'éléments dans le code de l'eau, c'est
la gestion des eaux pluviales, elle a été totalement, alors qu'elle est des prérogatives des municipalités actuellement, et la gestion des eaux usées traitées. Je m'exprime là-dessus et je trouve que c'est un point extrêmement important. Actuellement, comment se fait l'assainissement et l'épuration des eaux usées? Vous avez l'ONAS, bien sûr, elle intervient là où elle a une station d'épuration, c'est-à-dire toutes les communes qui n'ont pas de station d'épuration, la gestion des réseaux, elle est au niveau local par les municipalités. Ceci devrait changer, c'est-à-dire que dans le futur, ces communes sont appelées, et l'ONAS est en train de mettre en place des nouvelles stations d'épuration. Mais ce qu'il faudrait retenir aussi, quel schéma futur pour ces nouvelles stations d'épuration? Pourquoi je dis ça? Parce qu'actuellement, vous avez l'eau usée qui viendrait de la commune X, commune Y, commune Z, commune W, et elles sont acheminées vers un lieu qui peut être dans une autre commune ou dans un autre gouvernorat. Là, on met en place une station d'épuration. Après, les eaux épurées sont rejetées des fois dans un autre gouvernorat ou au niveau du littoral, au niveau d'un autre gouvernorat. Alors, dans le futur, qu'est-ce qui va se passer? Étant une commune, si je décide de garder mon eau sur mon territoire, c'est-à-dire je dois pouvoir créer ma petite station d'épuration s'il le faut et garder mon eau pour la réutilisation locale. Parce que la réutilisation des eaux usées traitées, c'est un axe majeur de la politique nationale, c'est-à-dire on veut aller vers la réutilisation des eaux usées traitées. Mais ces eaux, elles appartiennent aux citoyens puisqu'ils l'ont acheté, ils ont payé la TVA, etc. C'est un bien de la commune. Pourquoi voulez-vous que c'est l'ONAS qui récupère cette eau et après, elle met cette eau à la disposition du privé pour qu'il puisse donc exploiter cette ressource et peut-être la vendre? Et bien sûr, la loi PPP en Tunisie, la loi du secteur privé, donc en Tunisie, de 88, elle autorise, l'ONAS à aller vers ces voies d'exploitation des eaux usées traitées. Donc, il y a ça, le code de l'eau reste très vague là-dessus et on ne voit pas comment les communes vont interpréter ce code après pour gérer aussi bien les eaux pluviales sur leur territoire, pour lequel l'eau, donc le code reste muet, et puis la gestion des eaux usées traitées, la collecte des eaux et la gestion des eaux usées traitées et la création de nouvelles stations d'épuration au niveau local, etc. Et aussi l'accès au secteur privé au niveau local, parce que la loi des collectivités locales, elle autorise les collectivités locales à accéder au privé pour gérer un certain nombre d'activités sur leur territoire en relation avec l'eau. Voilà, je vais laisser la parole à Madame Afef, ma collègue Madame Afef Marrakchi, qui va probablement vous en dire plus sur l'aspect donc code de l'eau et liaison avec le code des collectivités locales. Merci beaucoup, Madame Raouda, et je donne la parole à Madame Afef et je rappelle à tous les participants que vous pouvez تسألوا الأسئلة نتاعكم بعد ما تكمل Madame Afef, mais كما قلت لكم vu qu'on est encore ماناش nombreux, vous pouvez بعد lever la main, vous présenter ou la question نتاعكم قصيرة وتجاوبكم Madame Raouda, Madame Afef. تفضل Madame Afef pour votre intervention. Merci Olfa, merci Madame Raouda. عسلامة الناس الكل، وإن شاء الله رمضانكم مبروك. دابور أنا جوستومون كتتم اللي قالته مدام روضة، حبيت ننطلق منين هي توقفت باش نأكد فعلا أنه مشروع مجلة المياه يتميز ب معناها استبعاده تقريبا لتكريس مشاركة الجماعات المحلية. فريمون فما بعض الفصول اللي تذكر السلطة المحلية، تذكرها باقتضاب، تذكرها من غير ما تدقق المصطلح وما تقول لناش على أين جماعة محلية تتحدث، وكأنه مجلة المياه ما تفرقش بين بلدية جهة وإقليم. هذه ملاحظة أولى. نعتبر أن الاستنتاج هذايا يبرز مسألة أولية، هو أنه الوزارة وقت اللي أعدت مشروع مجلة المياه وكأنها لم تنظر للإطار القانوني بالمعنى الواسع، نقصد الدستوري وأيضا الدولي
وأيضا القانوني الأساسي، نقصد في جماعة مجلة الجماعات المحلية. علاش نقول هذا؟ على خاطر كما قالت مدام روضة قبيلة، فما ساعات مشكل تنسيق، فما مصطلحات ماهيش متماشية حتى مع الدستور. نعطيكم مثال، مشروع مجلة المياه يحكي على مجالس جهوية للمياه. الكلمة من الناحية القانونية غلطة. مجلس جهوي بالدستور ما تعني حاجة، كان حاجة هي الهيكل المنتخب الذي سيسير نهار اللي باش يتم انتخابه ويسهل عليه ربي جماعة محلية ثانية كما البلدية اسمها الجهة. دونك المجلس الجهوي متاع المياه ما لازموش يتسمى مجلس جهوي متاع مياه، لازم يلقاو له اسم اخر باش ما يدخلش في كيفاش نقولوا معناها نوع من التضارب مع مصطلح قانوني اخر اللي هو المجالس الجهويه. مع الملاحظ راهو كلمه جهوي راهي من هوني وغادي لازمها تتنحى وتعوض بكلمه اخرى اللي هي باش تولي تستعمل لكل ما هو عنده علاقه باللامحوريه، كل ما هو عنده علاقه بالادارات الخارجيه التابعه للوزارات وللولايه. خاطر كلمه جهوي باش تولي تهزنا كان المفهوم عنده علاقه باللامركزيه. مانيش انا اللي نقول هكا، دستور 2014 هو اللي يقول الكلام هذا. الضعف نتاع حضور الجماعات المحليه وخاصه البلديات ماناش احنا فقط استنتجناه. مشروع مجله المياه عمل دوره على 5 اقاليم، قسموا البلاد الى مجموعه من الاقاليم بمبادره من لجنه الفلاحه. المشروع دار على برشا مناطق في البلاد، وفي المناطق هذه بحضور ممثلين عن البلديات ورؤساء بلديات تم جلب الانتباه اللجنة حول ضعف البعد اللامركزي في مشروع مجلة المياه. ونعتبر اللقاء اليوم نتاعنا مهم في هذا الأساس ربما لتقديم بعض الاقتراحات. أنا نحب نلخص المداخلة نتاعي ربما في 3 نقاط أساسية. أول حاجة، وينهم البلديات خاصة وبقية الجماعات المحلية؟ خاطر قلت لكم الكود مشروع ما يفرقش، دونك احنا نفرق وحدنا. هو يقول لك كلمة جماعة محلية وانت افرز وحدك معناها. أولا، شنو مكانة الجماعات ضمن حوكمة قطاع المياه، ستادير مختلف الهياكل اللي تم تكريسها في المشروع المجلة في علاقة بالماء. 2، ما هو دور الجماعات وخاصة البلديات من الناحية البيئية؟ يعني هوني نحكي على دور البلديات خاصة في علاقة بالماء كثروة بيئية نادرة تستحق الحماية. النقطة الثالثة، وينهم البلديات؟ شنو موقع البلديات في الدور الاستراتيجي من ناحية والاستشاري من ناحية ثانية؟ باش نبدأ بالنقطة الأولى، ربما مدام روضة تعرضت بعض النقاط، مش باش نرجع على اللي قالت، فقط إضافة بعض الملاحظات باش نشوف بيان سور اللي ضمن مختلف الهياكل المتدخلة اللي هي باش تنظم وإلا تقرر في مجال الملك العمومي للمياه. نلاحظوا سواء في المجلس الأعلى للمياه وإلا في الوكالة الوطنية لحماية الملك العمومي ولا الوكالة الوطنية لمياه الشرب والصرف الصحي في الوسط الريفي ولا حتى المجامع المائية، ما فما حتى كلمة توري اللي فما تنسيق مع الجماعات المحلية وإلا تمثيلية للجماعات المحلية. نعطيكم مثال، الفصول اللي تتعلق بالمجلس الأعلى للمياه بيان سور هذه فصول كلها باش تحيل الأوامر اون بلوس تطبيقية تنظيمية. أنا الساعة الأوامر تخوفني لعديد الأسباب. أول حاجة، تعطي مجال للسلطة الترتيبية باش تعمل بعض معناها نخليوها تبادر ببعض ربما كيفاش نقولوا التفاصيل، واللي هو ساعات التفاصيل تكون مهمة ياسر. 2، وقتاش باش تخرج هالنصوص التطبيقية. 3، أنا نعتبر أنه الإطار العام لازم يحطوا القانون، خاصة ما ننساوش أنه مجلة المياه راهي بقانون أساسي، هو مشروع باش يصدر بقانون أساسي لأنه يتعلق بالحق في الماء، بما أنه عنده علاقة بالحقوق والحريات باش ياخذ شكل قانون أساسي. أنا ما نخليش
كل شيء للامر التطبيقي، لا، انا نحدد الاطار من النص القانوني باش هو يقيد النص الترتيبي والتطبيقي. دونك اذا كان فما تمثيليه للجماعات المحليه لازم تنص عليها المجله، مش نخليها للامر التطبيقي يقرر ولا ما يقررش يشرك الجماعات المحليه. نفس الشيء بالنسبه لبقيه الهياكل المتدخله. نعطيكم مثال، لا يلزم ما يذكروش الجماعات المحليه والتمثيليه نتاعهم في التركيبه، حتى مثلا باش يذكروا المجلس الاعلى للجماعات. تقول لي مازال ما جاش، اي باش يجي المجلس الاعلى للجماعات المحليه، هو هيكل نص عليه الدستور وباش يكون تمثيلي لمختلف الجماعات المحليه. على الاقل المجله تعطيه مكان. انت تحب تحط مجلس اعلى للمياه، يا خويا حط مكانه للمجلس الاعلى للجماعات المحليه، هيك اعلى وهذاك اعلى. دو توت فاسون هي طريقه في معناها تشريك وتمثيل هيكل هو نفسه تمثيلي بالنسبه للجماعات المحليه. وانا تجيني المجله المشروع يقول لي بالتنسيق مع المتدخلين. اي متدخلين؟ لازم يقول لي بالتنسيق مع مثلا الجماعات المحليه كل حسب مجال تدخله، والا يحيلنا لمجله الجماعات المحليه. انت خاطرك مشروع مجله مياه جيت تو تعرف اللي عندك مجله جماعات محليه قبلك، كي تحكي على الجماعات المحليه لازمك تحيل، يقول لك طبقا للتشريع الجاري به العمل مثلا، او طبقا لفصول مجله الجماعات المحليه، حتى اشاره وكانها ما هيش موجوده بالحكم. هذه من ناحيه الحوكمه وهي النقطه الاولى. النقطه الثانيه عندها علاقه بالحوكمه، لكن هي تهم مباشره الدور الاستراتيجي من ناحيه والاستشاري من ناحيه ثانيه للجماعات. نعطيكم بعض الامثله. مشروع مجله المياه تحكي لنا على المخططات والاستراتيجيات والمبادئ التوجيهيه اللي هي باش تخرج منها البرامج التطبيقيه في اطار الحفاظ على الموارد المائيه والا تطويرها ولا تعبئتها. دونك فينالمون هي اللي باش تترجم سياسه الدوله في مجال المياه واستراتيجيتها. لم تذكر الجماعات المحليه بما فيه الكفايه في الفصول المتعلقه بالاستراتيجيات، وكأن المخططات لن تكون لها تطبيقات ترابيه. بالعكس، انت لازمك تشارك الجماعات من الاول في تحديد الاستراتيجيات، والكل بلديه هي باش تثري الاستراتيجيه حسب خصوصيات المنطقه والتراب البلدي. وهذا لا فقط اثراء للاستراتيجيه بل ايضا اضفاء واقعيه على الاستراتيجيه. ثلاثه، من سيطبق هذه الاستراتيجيه على المستوى المحلي؟ ما هي الجماعات المحليه. دونك سي نورمال لازم يتم تشريكها من الاول باش هي تطبقها بعد وتكون سند للسلطه المركزيه بيان سور لوزاره الفلاحه في متابعه هذه الاستراتيجيات والتنسيق. ايضا حاجه اخرى، شكون باش يعد امثله التهيئه؟ ما هي الجماعات. كيفاش تحب الاستراتيجيه او الاستراتيجيات الوطنيه ما تمشيش اون باراليل بالتنسيق مع هو موجود في المجال العمراني، لان التصرف في الماء فيه مسائل لها علاقه بالتهيئه العمرانيه والتهيئه الترابيه بصفه عامه. حاجه اخرى، تحس المشرع جهه المبادره هي بالنسبه لتوا هي وزاره الفلاحه. المشرع هو اللي لازم نجلبوا انتباهه لهذه المسائل، بما انه المشروع هو بصدد دراسه الان في لجنه الفلاحه، مازالوا كي بداوا الجمعه اللي فاتت بداوا يناقشوا في الفصول الاولى. دوك عندنا وقت ألفة باش نوصلوا بعض الاقتراحات للجنه مادام الوقت مازال يسمح. ثم نوعا ما تدارك كمان من طرف المشروع نتاع المجله في فصل هو فصل 41 يحكي عن المخطط الوطني المندمج انتجري للموارد المائيه. يقول لك يتم اعداده بالتشارك مع مختلف المتدخلين. انا هوني نعتبر انه لابد من التنصيص بصفه واضحه من هم المتدخلون، والمخطط الوطني اسمه مندمج، لازم يكون مندمج ترابيا الساعه، لازم يعكس معناها قدره على التصرف المتكامل والمندمج مع مختلف الهيئات. ونهوني نحكي على الجماعات المحليه. دونك هوني اقتراح تدقيق لهذا الفصل 41. ألفا ما تفجعش حتى كخينو
كرونو ولا شنو، دونك راني نتبع. هذايا من ناحيه الدور معناها كيفاش نقولوا من الناحيه الاستراتيجيه. من ناحيه الدور الاستشاري، به عندنا عنوان في المشروع المجله يحكي على التراخيص بانواعها، يحكي على كراسات شروط، يحكي على لزمه، يحكي به سي فغي اللي باش يعطي الترخيص هي اللي عندها الملك العام للمياه. الماء ماهيش تابعه البلديه، صحيح البلديه عندها نوع من التدخل تنشوفوه في التصرف كما قالت مدام روضه قبيله، اما اللي باش يعطي الترخيص هو السلطه المركزيه، متفاهمين. اما اش معناتها باش نعطيو تراخيص الانشطه فيها استغلال ملك عام للمياه، ينجم يكون ملوث، ينجم يهدد الامن الصحي والبيئي في المنطقه البلديه على ترابها من غير ما يتم حتى استشاره البلديه. ما قلتلكش البلديه باش تعطيها انها تقرر، لكن المجله الجماعات تقول لك وقت السلطه المركزيه تحب تعمل مشاريع في المنطقه البلديه لها ان تستشير. يا خويا طبق الفصل هذايا بتاع المجله مع الملاحظ انه راهو الراي السلبي للبلديه ما يعطلش المشروع، اما على الاقل يتم احاطه البلديه علما ان هناك انشطه سيتم الترخيص فيها في علاقه بالماء. راهو تعرف الماء عنده علاقه بالطاقه وعنده علاقه بالبيئه وعنده علاقه بالفلاحه وعنده علاقه بالسياحه، باش يكون ثم تاثير على معناها على المستوى البلدي. اون بلوس هذا ينجم ينتج عنه نتائج على مستوى الجبايه المحليه. دونك علاش البلديه ما تنتفعش على الاقل جبائيا من هذه الانشطه التي ستمارس على ترابها. اون بلوس يتم اعلامها، خاطر شكون باش يراقب؟ شكون القريب؟ شكون اللي عنده البروكسيميتي في حاله مخالفه هذه التراخيص وتهديد هذا الملك العام؟ إبان هي سي البلديه. دونك من باب اولى انه يتم استشارتها. وهوني باش نمر نقطتي الثالثه في علاقه بالدور الحمائي، واللي باش يكون زاد فيه نوع من الدور الرقابي اللي تمارسه الجماعات المحليه وخاصه معناها البلديات. هوني فما مسائل اساسيه نحب نقولها من غير ما نطول فيها، اللي المجله فيها عديد الفصول، مشروع المجله فيه عديد الفصول يحكيوا على المحافظه على الماء من الناحيه البيئيه في علاقه بالتغيرات المناخيه. يقول لك مثلا تلائم الانماط الزراعيه مع الموارد المتاحه. شكون باش يراقب التلائم على المستوى المحلي؟ ما يقولكش البلديه. يقول لك استعمال الموارد المائيه لاغراض فلاحيه باعتبار خصائص التربه. شكون اللي باش يكون عنده دور ل معناها التاكد من هذه الملائمه؟ نعرف انه هذه الخريطه الفلاحيه والخارطه الفلاحيه تحددها السلطه المركزيه، لكن ما تنجمش تقصي هيكل معناها قريب عنده البروكسيميتي. انت عملا بمبدا التفريع في مجله الجماعات المحليه اللي هو يقول لك بالنسبه للاختصاصات المنقوله نهار اخر بالسلطه المركزيه للسلطه المحليه، ولا الاختصاصات المشتركه اللي احنا نستناو في نص قانوني يخرج يقول لنا شنو اللي باش يمشي للبلديات وشنو اللي باش يقعد للسلطه المركزيه. ونتخيل وزاره الفلاحه مخمه في بعض الصلاحيات هذه. وهوني نحب نجلب الانتباه، فما نوع من التداخل. بلا مدام روضه جلبت انتباهنا لحاجه. نعطيكم مثال، مثلا المجله الجماعات تقول لك انجاز البلديه هي اللي معناها مختصه بانجاز شبكات التصرف في مياه الامطار باستثناء منشآت حمايه من الفيضانات. عليه؟ خاطر منشآت الحمايه من الفيضانات نقولوا تابعه السلطه المركزيه، لكن مجله الجماعات المحليه تقول لك اللي صيانه المنشآت الخاصه بالحمايه من الفيضانات هي من الصلاحيات المشتركه. معناها البلديه ني با اكسكلو توتالمون، اما توا ما تنجمش تعتبرها من الصلاحيات المشتركه خاطر ما عنديش نص قانوني تطبيقا لهذا الفصل من مجله الجماعات اللي يقولوا لنا. دونك لازم باراليلمون للاعداد نتاع مشروع المجله لازمنا القانون اللي يوزع الصلاحيات على الاقل يخرج باش يقول لنا وزاره الفلاحه باش تخلي للسلطه المركزيه في مجال للسلطه سامحني المحليه في مجال المياه. نفس الشيء بالنسبه للملاحظه اللي قالتها مدام روضه على التطهير
معناها فما مشكل بين البلديه ولوناس، والمشاكل هذيا المجله نتاع المياه ما تحبش تحكي عليها. معناها فما كونفوزيون، هي عامله روحها ماهيش موجوده، تجاوزتها وكانها غير موجوده، وهذا باش يعمق الاشكال بين وزاره الفلاحه والهياكل اللي تابعتها والبلديات. دونك هنا نتساءل اي دور ستلعبه البلديات في مجال مقاومه الفيضانات، مع الملاحظ انه مجله المياه تذكر صراحه الجماعات المحليه في مجال اداره المخاطر، لا سيما الفيضانات. شنو هما لي مويان اللي عندها؟ جات تذكرهم في الفصل الغير المناسب. شنو هما الاليات اللي عندهم باش يجابوا الفيضانات؟ وانا عندي مجله نتاع جماعات محليه تقول لي الفيضانات راهي مشتركه. دونك انت كي باش تحول لي اختصاصات، باش تحول لي موارد بشريه وماليه. بوغ لو مومون البلديات ما عندهاش. جوست فكرتين نوفى بهم الجزء هذايا، هو انه مثلا في مجال الانشطه اللي تستعمل برشا ماء، صناعه ولا طاقه الى غير ذلك، اللي هي تنجم تكون ملوثه، هوني لازمك تعطي دور للجماعات المحليه. علاش؟ على خاطر نعطيكم مثال. انت هوني باش تعمل دي زيتود دامباكت قبل دراسه مؤثرات باش يرجعوا للبيئه كاريمون، قبل ما وزاره الفلاحه تعطي رخص، لازم ليتود دامباكت تاخذ بعين الاعتبار الآثار على المستوى المحلي، وتأخذ بعين الاعتبار خصوصية المنطقة. مجلة المياه لوا أورغانيك نجم تقول هالكلام، خاطر دراسة المؤثرات منظمة بوغ لو مومون بأمر 2005 محدود إلى حد كبير، وفيه عديد النقائص، ونسمعوا اللي وزارة البيئة باش تبدلوا والتو ما تبدل. دونك أنا نعتبر أنه مجلة المياه لازم تكون سباقة باش تضيف بعض ربما الخصوصيات في طريقة القيام بدراسة المؤثرات على المحيط عندما يتعلق الأمر بقطاع المياه. حاجة أخرى في علاقة بالكمية الماء والحفاظ عليه والاقتصاد فيه، وهي هذا من أهداف التنمية المستدامة، معناها ليكونومي أونو. هنا أنا في قلب معناها الحفاظ على الماء عندي فصل جلب انتباه والله يفرح لا محالة، يحكي 120 في مجلة المياه، يحكي على الخزانات نتاع المياه وتشجيع استعمال الماجن. سي تري بيان، خاصة في بعض المناطق ثم اتجاه ديجا نحو استعمال الفسطقيات والماجن، لكن يقول لك طبقا للتراتيب العامة للبناء وستحدد بأمر. هذه الساعة مجلة ما في بالهاش اللي التراب الوطني الكل ولا بلدي. ما عادش عندي تراتيب تتعمل بأمر، عندي تراتيب محلية للبناء يعملها المجلس البلدي بالنسبة لكل ما هو مغطى بمثال تهيئة عمراني. كل ما هو خارج عن مثال التهيئة العمراني يبقى تابع للمنطقة البلدية، والمجلس البلدي هو الذي يضع التراتيب. دونك كان واحد باش يحط لوبليغاتواريتي نتاع الماجل ولا الفسطقية، راهو المجلس مش أمر. دونك ديجا المجال لازمها تعرف كمان تحط روحها مقارنة بما هو موجود في مجلة الجماعات المحلية وأيضا في الدستور. الحاجة اللي توري اللي البلدية موجودة من غير مزيد حد هو أنه مشروع مجلة المياه يحط لك في الهياكل اللي تراقب وتعاين المخالفات زادوا الشرطة البيئية. معناها أنت في المراقبة تعيط للشرطة البيئية اللي هي تابعة البلدية وتاخذ أوامرها من عند رئيس البلدية. أما كي باش تحط لي نشاط ملوث وتعطي تراخيص من با تعلم البلدية، دونك يفو سافوار سو كون فو. إذا كان حاجتك باش نراقب معاك في مجال الماء بالشرطة البيئية متاعي، لازمك تعيط لي من الأول وتعلمني في قبل إسناد التراخيص المتعلقة بمختلف هذه الأنشطة. هذه إجمالا ملاحظاتي. خذيت 21 دقيقة في علاقة بمشروع مجلة المياه. بتاتخ فما أمور أخرى حبيت نحكي فيها في علاقة بالصلاحيات، نعتبر اللي هي باش تكون من معناها من لي ريكومونداسيون اللي نجموا نعملوهم معناها لجنة الفلاحة، هو في علاقة بتدقيق صلاحيات. فما حاجة ما قلتهاش، فما فصل يظهر لي 6
يحكي على تعريف مصطلحات. تعريف المصطلحات حاطط فيه 6 يقصد على معنى هذه المجلة. بدا يعرف في مصطلحات ومن بعد جاء قال السلطة المختصة. كيفاش يعرف فيها؟ الوغ بيل اون غرو وانت افرز هي المصالح المركزية والجهوية والمحلية والمؤسسات والمنشآت العمومية كل حسب مجال اختصاصه. لا انت لازمك تقول لي في مجال الماء شكون اختصاص كل واحد، وتفرق لي بالنسبه للجماعات المحليه بالذات شنو اللي راجع للبلديه، شنو اللي راجع للجهه، وشنو اللي راجع للاقاليم. ما نجمش ما نحكيش عن النوع الاجتماعي في علاقه بالبلديات ايضا، باعتبار انه المجله فيها كيف ضعف في علاقه ب معناها مقاربه عندها علاقه بالبلديه اللي هي مقاربه النوع الاجتماعي، وخصوصيه ايضا المناطق البلديه في نوعا ما في تركيبتها السوسيولوجيه بين مختلف الفئات. ما ننساوش المراه الريفيه غير مذكوره بالكل، واللي هي البلديه ايضا نجم تساعد عبر معلومات عبر معطيات، تساعد معناها الوزاره المجلس الاعلى هذايا مثلا للمياه حتى باش يحط استراتيجيه انه ياخذ بعين الاعتبار التركيبه من نوع هذايا. نحكي على مختلف الفئات هشه في القطاع الفلاحي، ونخمم ايضا في المراه الريفيه بالاساس. فوالا يعطيك الصحة مدام عفاف. بتاتخ يا كيلكو بوان نجمو نرجعوا عليهم بعد بالاسئله اللي باش يجيونا. دوكو توا عندنا سي العربي عنده سؤال، وكما طلبت منكم من الاول باش العباد الكل تنجم تحكي، ما سي اون اورا بلوس دو طون تنجموا تتكلموا اكثر بيان سور، دونك تكون مقتضب باش نجموا مدام روضه ومدام عفاف يرجعوا. وعندنا اوسي سي ماجد حكي il va intervenir après سي العربي. تفضل سي العربي. بارك الله فيك مدام ألفا. وجوست التدخل نتاعي ديجا مدام عفاف قامت بالواجب، لكن نلقى روحي انه فهمتي البلديه في برشا مواضيع تلقى روحها فرض نفسها بدون اراده في برشا مواضيع، وتغزر الشريط الساحلي مثال صغير، ما نحكيوش على حاجات اخرى ندخلوا في الجغرفه الرقميه وغيرها. به ثم مدام روضه قالت لا ريوتيليزاسيون دي زو يوزي. احنا ما وصلناش باش نتصرفوا في اللو بلوفيال البلديات اللي حاله زيجوات للبحر وعدي. هذا تصرف المياه، هذا تصرف نسميوه احنا وقت اللي هي معناتها الخزانات، قانون نتاع الخزانات كان يطبق حتى على وين موجوده البناءات زاد فني بطريقه اخرى، مش باش يكون خزان تحت الارض على خاطر يقول لك انا نعمل باركينغ سوتيران على اني باش نعمل خزان في معناتها في الباتيمه نتاعو. ثم طريقه نتاع السونداج ونعمل في وضعنا باش نعدي للو بلوفيال للبلديه باش تتصرف فيه، نجم نعديه انا في السونداج نتاعي ونعاود نستعملوا للباتيمه اللي هي موجوده. معناتها المشاريع باش تخمم موجوده، لكن انه معناتها حتى معناتها تعاون حتى الدوله انه في بناء السدود والمعناتها اللي معناتها تتكلف واحد كل شيء بافكار بسيطه نجموا معناتها مياه الامطار هي معناتها السبب، هي المصدر الاساسي نتاع المياه بالنسبه لنا. كي احنا نستقبلوها فانت مسطوحات ونظيفه وتهبط تتخزن نظيفه سواء في سونداج في البناءات ونعاودوا استعمالها في نفس المكان، والا داخل الجمهوريه اللي هي فانت الماجن العاده معناتها التقليديه. هذا بالنسبه معناتها وحاجه اخرى انه فهمتني مهم ياسر انه فهمتي باش تدخل في التراخيص البلديه، انه معناتها بالنسبه للمشاريع هذه انه في الرخصه نتاع البناء بيدها تكون موجوده معناتها الحاجات هذوما اللي هما يهموا تصرف المياه. غياب كل البلديه في المجله هذه، لكن لقات روحها ديما البلديه مفروضه ليس بارادتها. وبارك الله فيكم وميرسي. دونك نعطي الكلمه توا سي ماجد وبعد مدام فتحيه، وبعد كان مدام عفاف ومدام روضه يحبوا عندهم دي ريمارك بارابور لي زانترفونسيون. سي ماجد تفضل. الو
الو عسلامة. مرحبا. سي ماجد الميكرو نتاعك مسكر، دونك كنت نجم تحل الميكرو باش نجمو نسمعوك. سي ماجد مازال الميكرو نتاعك مسكر. الو وي مرحبا سي ماجد تفضل. عسلامة، مرحبا بكم ويعطيكم الصحة على الموضوع. صحيح موضوع شيق ياسر، في نفس الوقت زيد موضوع مخيف ياسر. نحن نحكوا على تونس ايش حضرنا لها المياه، ونحن تونس هي 10 دولة في البينيريدو، معناها نحن 10 في الاخرين. ايش حضرنا؟ وكلمة قالتها الاخت روضة قفريش ان نحن تونس التقرير تاع الFAO اللي اقل معناها اللي عنده اقل من 2000 متر 2000 متر كيب بارون، معناها الكوتا نتاعو كل شاك بيرسون سي ان فران دو ديفلوبمون. نحن عندنا ما يقارب 400، معناها رقم مفزع ومخيف. اليوم حبيت نتطرق للموضوع اللي هو القيمه نتاع الماء. نحن ديما نقيسوها بالبومباج، الفريدو بومباج. النصيب الاسد في استعمال المياه هو ما يقارب 80% تمشي للمجال الفلاحي. ثم ناس يقول لك انا مشني فلاح، لكن انت الخضره تستهلكها راهي ايكيفالون جاي مع الفلاح وتتحسب ستان كوتا محسوب عليك. ثم الاشكال اللي نشوف له موجود ياسر اللي هو البومباج، الفريدو بومباج عن طريق الانرجي رينوفلابل. الفلاح حاليا معناها يقيمها الفري معناها باش يقسم 20000 دينار اللي عمل بها الانستالاسيون نتاع البارسيل نتاعو باش يعمل ليكيبمون، يحسبها معناها الماء مش يعطيه قيمه نتاعو هو بومباج، يقسم معناها يحسبوا هو بومباج. بار كونتر القيمه نتاع الماء كيف نحسبوا نحن نشوف الرباطمون كل عام ما يقارب 1 متر كل عام يهرب الماء نسبه الهروب، وثم بليزير ناب معناها ما حلت. مره في اتولي في القيروان جبت عليه حبيت نسميه عنه قيمه تاريخيه الماء. ثم اخويا ضحكوا على الموضوع كيفاش قيمه تاريخيه، علاش؟ خاطر الماء الموجود في باطن الارض ونحن نعملوا ليه في البومباج خاصه اللي جو سوتيران، هذاك مش متاعنا نحن الاجيال المخلوقه عندنا بريود اسمها دلتا تي. دلتا تي الموجوده تو مثلا الجيل الموجود حاليا على قيد الحياه، ثم مياه عندها ملايين السنين وموجوده في باطن الارض. جت الفتره نتاع الانسان هذه اللي باش يستعملها في فتره وجيزه وخذا قيمه نتاع ثم مياه اخرى اخذاها خطيرته مش نتاع الاجيال اللي مشت، وكلهم مشينا لمرحله نتاع الرباطمون. فما بالك معناها انت الفتره دلتا تي اللي هي تري ليميتي طون فير بريسك زيرو، خذينا كميه نتاع ما خطيتنا نتاع الاف وملايين السنين اللي قبلنا، غدوه واش خليت الاجيال القادمه. معناها موضوع معناها مخيف ومحير. وثم حاجه اخرى كما نحكوا في نفس الموضوع في علاقه مع البلديات في الخزانات الفرديه، علاش مش اوبليغاسيون في انها في كل يخص بناء، اوبليغاسيون او تشجيع على انها بعث وحدات صغيره ومش كان في المياه الامطار، حتى المياه ليزو غريز ما يعبر عنه بالمياه ليزو غريز، المياه نتاع الغسالات، علاش اعاده استعمالها في ليزو دو ساش ليزو دو تواليت، وهي كميات مهوله. كيف نحسبوها نشوفوها حاجه بسيطه لكن كيف تكثر تولي عندها قيمه، وهذه تدخل في الاجراءات نتاع دي ميزير داتينياسيون. نحن باش نتحضروا معناها باش نعملوا ادابتاسيون للي شونجمون كليماتيك وثم دي ميزير داتينياسيون. لما لا معناها ثم اوبليغاسيون او ان سيستيم مثلا تاع دونكوراجمون دي بينيفيسيير اللي عندهم باش يعملوا مثلا رخص تاع بناء، خاصه هذه في البناءات العموديه، خاطر بناء عمودي باش يهبط لك الماء جرافيتير. مثلا بريمير ايتاج باش يعمل اليمونتاسيون للايتاج الريد شوسي. وشكرا. عايشك سي ماجد بارك الله فيك. نتعداو المدام فتحيه، بعد مدام فتحيه نرجعوا لمدام عفيف ومدام روز. عسلامة الناس الكل. ان شاء الله تكون تسمعوا فيا بالباهي. نعتذر ما نجمش نحل الكاميرا باش ما تطيحش لي الدي بي نتاع الكونيكسيون. مرحبا مدام عفيف، مرحبا مدام روزه. ان شاء الله تكونوا بخير. جوستومون انا الحقيقه ما عنديش معناتها سؤال مع التدخل، ما عندي سؤال تقني بويسك انا مانيش معناتها في الدومين برش. مدام عفيف دونك تعرفني كل شيء. احنا في منطقه صغيره، الاغلب المياه نجيبوها هي المياه نتاعنا، مثلا مياه الشرب هي من نفس منطقتنا. احنا عندنا ابار. شنو هي المنطقه؟ سامحني مدام فتحيه كتاش تعطينا المنطقه نتاعك؟ العيون القاسرين. دونك
دونك احنا لهنا كي نخدموا عن مناطق سقويه كل شيء عندهم ابار مخرجينهم يسقوا بهم، واحنا زاد المواطنين يشربوا نفس المنطقه، وعندنا برشا مواطنين ما عندهمش الماء صالح للشرب اللي هم يستعملوا في مجمعات المياه واللي عندها برشا اشكاليات وكل شيء. وعندنا مناطق اخرى زاد عندها معناتها قاعده تستهلك كميه كبيره المياه للري، والناس في نفس المناطق قريبه لها ماهيش متمتعه بالشرب. لهنا انا حبيت نسال، احنا ولايه القصيم كل شيء كي تمشي المندوبيه وكل شيء تقول لك مثلا الزون الموجود فيها انت زون روج ما عندكش الحق تحفر بير وكل شيء. صارت لنا مره في منطقه هي مصنفه ضمن منطقه حمراء وكل شيء، حفروا وحدهم في النوار وخرجوا الماء. كي واحد يخرج الماء جيرانه الكل يبدا يشك يقول حتى انا ارضي فيها ماء، يبدا يلوج حتى هو من دون رخص، لانه هي المندوبيه غادي كان على الاغلب ما نعرفش من وقتاش عامله مابينغ للمياه، شنو البلاصه هذيك فيها ماء هذيك ما فيهاش ماء، هذيك عندك الحق تحفر فيها ما تحفرش. انا سؤالي لهنا الدوله ولا في الكود هذه كيفاش باش يتم تنظيم الاماكن، مع اعتبار انا نرى في بلايص معناتها انا نسال منطقتي انا ما نعرفش محطوطه زون روج، اسكو انا نهار اخر كي نبدا نلوج وحدي نلقى ماء، كي نلقى ماء نمشي نستعمله في الفلاحه وكل شيء، ولا انه الدوله تقول لي ليها ضاي ماء شرب اولى من الفلاحه وكل شيء. تب نعرف في الكود لهنا كيفاش بيصير هالتفرقه ما بين الفلاحه اللي انا نرى اللي هي تستهلك في برشا ماء بارابور، فما برشا مناطق منهم مناطق في بلادي انا في نفس المنطقه ما يتمتعوش بالماء الصالح للشراب. يعيشكم. بارك الله فيك مدام فتحية على الانترفونسيون تاعك. دونك كان نلم شويه معناتها بليزانترفونسيون هذوما شنو سي العربي حكايه على الماجل وحكايه على مشاكل اخرين طرقت لهم مدام روضه ومدام عفاف. سي ماجد حكايه زاد على الخزانات لوبليغاسيون بيان لانسيتاسيون اللي يكونوا موجودين دونك في لي كونستركسيون فيرتيكال سورتو دونك les résidences c'est pas seulement معناتها ماء مطر مي aussi les eaux grises ou les eaux معناتها اللي نجموا نعاودوا نستعملوهم. وسؤال مدام فتحيه دونك يربط شويه بهالحكايه مدام روضه بحكايه لي فوراج إليسيت، وهي معناتها تسال على لي زوتوريزاسيون كيفاش يتعطاو سولون هل لي زون اللي مقسمينهم معناتها مقسمتهم المندوبيه، وشنو اعطي معناتها مشروع المجله شنو هي الحاجات اللي عطاهم جدد. نعرف شكون نبداو مدام روضه بعد نكملوا مدام عفاف. نبداو بمدام روضه. Oui, merci beaucoup. Bon, c'est surtout effectivement des réflexions et des reprises de certains éléments. فيما يخص la collecte des eaux pluviales, راهو خرج décret il y a 2 ans, je crois, qui entre le ministre de l'Agriculture et l'Équipement pour pas la nécessité, mais c'est pas une obligation, mais c'est un texte qui incite, c'est un décret qui incite les gens à installer donc le MEJ, donc les citernes d'eau pluviale, moyennant des subventions de l'État. لكن ماهيش une obligation. Entre obliger quelqu'un à construire et sortir un texte de loi qui donne des avantages pour l'acquisition ou la mise en place d'une infrastructure bien déterminée pour l'eau, فما حاجة معناها c'est différent. نجم تقول لي أنت معناتها texte code de l'eau, il doit préciser l'obligation de créer المجال. ما عادش تقع على كيف، وكان عمل هنا عنده الحق في سبفونسيون كان ما عملش لا، ولهنا يدخل معناها لو رول دي الجماعات المحليه pour que وقت اللي يعطي le permis de construire il doit vérifier absolument la présence sur le plan d'une citerne de stockage ماجل ولا غيرها. ça peut être une petite citerne aérienne ولا غيرها. فهمت؟ لا ميم شوز نربط مع معناها الاخ اللي يتكلم على الخزانات الفرديه تاع مياه الامطار ولا مياه الرماديه معناها لي زو غريز. effectivement معناتها l'utilisation des eaux grises معناتها سي ان اكس ماجور، على خاطر معناها احنا الاستعمالات نتاعنا في الدار معناها عندك 60% فما لي زو معناها بور لي تواليت معناتها لي زو سانيتير. Et donc, ça serait bien que cette eau viendrait en partie من les eaux grises اللي احنا نطيشوا فيها واللي
il suffit de la stocker, de une simple filtration, même تاع الدوش ولا تاع لافابو كي نغسلوا يدينا ولا c'est des eaux relativement propres, bien sûr. Si elles passent dans un système fermé où on opte pour des toilettes avec poussoir, ما عادش الشاش دو العريانه juste poussoir تنزل عليها وسيل ما يخرج كيما dans les hôtels, effectivement هذاك علاش الكود دو لو قاعد باقي سطحي. يقول لك on doit aller vers l'économie de l'eau. L'économie de l'eau c'est un axe majeur de la politique, لكن ما يقولكش كيفاش. احنا في وضع اللي يلزم معناها il faut que les choses soient dites de façon claire. فما حاجات يلزم مثلا منعها بتاتا، يلزم تتذكر في الكود دو لو اللي هي ممنوعه. مثلا حكايه التسييق، انتم جبتوا برشا حاجات، فما حاجه بسيطه اللي برشا ناس في ديارها ما تعرفش تمسح ديارها بالخيشه عاديه ولا بالاسبيراتور. تو الموند نا با داسبيراتور، تو الموند مي الناس تعرف تنظيف الدار الا بالتسييق. يسيقوا، يقول لك باش نسيق الدار اليوم يجيب فام دو ميناج، يجيب دو فام دو ميناج باش يسيق الدار ليتاج الاول والثاني والثالث ولا حتى ايتاج برك يسيقوا. انا مثلا كان جيت انا من المسؤولين نقول لك التسييق ممنوع، سي با كومبليكي. هذا باش تسيق الدار ما عادش، ولا يسيقوا التروتوارات من الماسونات. الناس تسيق في التروتوارات، تبخبخ الكياس باش تلمد التراب، باش التراب في الصيف بالريح وبالكراهب ما تهزوش معناها وتدخلوا للديار. يشد التويو ويبدا يرشرش في الكياس ويبرد قدام الدار. يا دي شوز كي ne devrait plus se faire. وهذه راها اني من مشمولات معناها الصورات المحليه، خاطر هما اللي غادي هما اللي ينجموا يراقبوا. الكود دو لو الي ريستي جينيرال، يفو الي فر ليكونومي دو لو. ليكونومي دو كيفاش؟ اعطيني حاجات ملموسه. رانا نو سوم على ليميت، نو سوم ان سيتوياسيون دو كريز. وهذا اللي الكود دو لو قعد باقي معناها راه انا معناتها تري جينيرال وما عطاش حاجات اللي هي فريمون نحسوا كي نقراوها اللي هي فريمون معناها المشرع متمكن اللي الوضع فريمون خطير وصعيب. دونك هذايا موجوده. نحب نرجع انا على الاخ اللي يتكلم على القيمه نتاع الماء وربطوا يقول لك الفلاح معناها بالنسبه له قيمه الماء ولا لو تاريف دو لو مربوط بالبومباج نتاع الماء. et pourquoi ne pas aller vers les énergies renouvelables. ولهنا انا je tire la sonnette d'alarme. justement le code de l'eau il doit absolument code de l'eau جديد je veux dire اللي تو مش يتحط il doit mettre en place ce que j'appelle les garde-fous. ايش معناه؟ لازم يحط دي ليميت. انا يا خويا توا وهذا الاشكال الكبير معناه on va aller vers une surexploitation de plus en plus galopante de la ressource. علاش؟ خاطر توا السيد اللي يحط يعمل فوراج ولا ان بوي يدخل يحط فيه ترومبه il est obligé d'avoir l'électricité من ستاك. دونك الستاك عطاتو كان عنده اوتوريزاسيون من الفلاحه pour faire le forage تعطيه، ما كونش ما تعطيش. اوكي. اما توا n'importe qui peut acheter les cellules photovoltaïques ويحط على الترومبه نتاعو ويجبد كيما يحب. On ne passe plus par un organisme qui va fournir l'électricité. Et là, c'est encore très, très grave. Donc, le recours aux énergies renouvelables pour alléger le coût de l'eau, voilà, les dépenses de l'eau, les فلاح, حاجة باهية, mais il faut qu'elle soit réglementée, il faut qu'il y ait des garde-fous, sinon, اللي هذا مش يشري l'équipement d'énergie renouvelable, photovoltaïque ولا solaire ولا ce que vous voulez, et va l'installer وفي أرضه ما لا راه حد ولا شافوا حد. هذاك علاش قلنا l'accès à la ressource, quel que soit le mode d'accès, يلزم الكود دو لو يحط اللي هدايا il doit être assujetti à un comptage. يلزم فما كل إنسان qui va accéder à la ressource يلزم عنده compteur. Et je dirais même un compteur inviolable, je dirais même un compteur intelligent, c'est-à-dire il est relié à un système national de suivi des prélèvements. Sinon, اللي يحك راسه يعمل فراج ويجبد الماء كما يحب. ولهنا باش نربط زاده مع اللي قالته الأخت فتحية concernant الغاسرين معناها العيون هذه اللي في الغاسرين. Moi j'ai travaillé sur le glycérine, je sais que la situation de l'eau elle est extrêmement معناها assez grave avec les problèmes de pollution, avec les problèmes d'utilisation, même des eaux usées pour l'agriculture, alors que c'est formellement interdit.
حبيت نقول لها اللي الكود دو لو جديد هذا لا بروبوزيسيون كي سوميز على ار بي كيما الكود دو لو القديم تاع 75 اللي هو actuellement en vigueur. L'État, à chaque fois que la ressource ne supporte plus des prélèvements supplémentaires, عملت deux types de protection. عملت les périmètres de protection, ثلاثة عملت les périmètres de protection, les périmètres de sauvegarde autour de la ressource, ou les périmètres d'interdiction. Fait les périmètres d'interdiction, il est formellement interdit de pomper de l'eau, de faire un forage, même si l'eau existe, mais la nappe, elle est exploitée à un niveau qui ne permet plus une exploitation nouvelle. Donc, l'État classe certaines zones qui peut être في القصرين ولا غيرها en zone, ce qu'on appelle en zone d'interdiction. Ça veut dire qu'il est interdit de forer. Et là, si un citoyen ou un organisme fait la demande au CRDA pour demander le forage, on va lui dire non, monsieur, vous êtes en situation, cette nappe-là, elle est classée en zone d'interdiction. Et point barre. C'est que les gens, vous leur dites que c'est interdit, وهذا الرول نتاع الدولة والرول des collectivités locales, c'est de venir en aide à ces gens-là. Il faudra les orienter vers d'autres activités ou alors d'autres ressources que la nappe profonde. معناها السيد اللي ماشي في باله مش يعمل فلاحة على خاطر الماء موجود, il faudra dès le départ il soit encadré pour qu'il fasse pas ça, مش يزرع وبعد يلوج على الماء باش يسقي النبتة نتاعو جديدة ولا الشجرة نتاعو جديدة etc. Ça c'est le rôle fondamental. Et là il va y avoir des gros problèmes في تونس على خاطر malheureusement toutes les activités se font avec de l'eau وما عندناش توجهات pour معناها aller vers des activités moins consommatrices d'eau ولا des activités اللي ما فيهمش استعمال ماء au moins الباهي, خاطر برشا استعمالات تاخذ في الماء صالح للشراب ميسونات alors qu'elle aurait pu utiliser un autre type d'eau. Donc مثلا on se demande علاش السونات بكري كذا الاخ تبع les eaux grises pour tout ce qui est toilette. هل يعقل بلاد ما عندهاش ماء معناتها elle dessale l'eau de mer وتحطه في الحلاقم pour que 60% de cette eau va aux chasses d'eau. معناها يلزم مثلا في الكود دو لو هذايا يبدا مكتوب نوار سي بلان كما قالت مدام عفاف, ما نخليوهاش في المهموده, ما نخليش الدكري هو اللي يعينه, نحط اللي مثلا il est interdit d'utiliser l'eau potable pour autre besoin que la consommation humaine. La consommation, je dis bien la consommation, c'est-à-dire l'hygiène باش تدوش وباش تشرب وباش تغسل دبشك. Mais tout ce qui est chasse d'eau, on doit aller ويلزم الكود دو لو يقننها ويقول راهو معناها l'utilisation des eaux grises et معناها l'option fondamentale مثلا خاطر ما عندناش ماء راهو معناها شيء معناها nous sommes en situation très très grave ويلزم الكود دو لو معناتها يظهرها ومالوريزمون ماهيش ظاهره comme il faut في التكست actuel. Merci beaucoup, Madame Raouda. نمشي donc Madame Afef. Si vous avez des remarques par rapport aux تقال وكان تحب فما حاجات أخرين تحب تزيدهم Madame Afef par rapport à votre intervention. Merci pour d'abord les questions qui ont été posées. معناها في الكونتينيتي نتاع اللي تقال على معناها الكاركتير اوبليغاتوار نتاع استعمال الخزانات. ان فيت توا احنا عندنا بوسيبيليتي باش نزيدوا هذايا بنص صريح, مش ديكري عام كما قالت مدام روضه من 2018 يحكي على الانسيتاسيون اللي هو مشروع مجله التعمير. انا عندنا مشروع مجله التعمير جديد توا اونكور, وزاره التجهيز تعد فيه, ممكن اقتراح مثل هذا معناها التنصيص صراحه في علاقه برخص البناء, بما انه المجله هذه المشروع جديد تنظم في عنوان كامل رخص البناء, وهذا باش يكون عنده تاثير بيان سور على صلاحيات البلديه مباشره, خاطر هي اللي رئيس البلديه هو اللي يعطي الرخصه. هذه ملاحظه اولى. الملاحظه الثانيه اللي قالته لطيفه على الابار العشوائيه وحكينا فيه, كنت اتذكر مدام روضه قداش مره في الندوات الاقليميه المجله ما لقاتش حل نهائي
ديجا الآبار العشوائية تو هل سيقع تسويتها؟ وقت اللي صارت الندوات الإقليمية بحضور الولايات وبحضور رؤساء البلديات، الوالي والمدير الجهوي متاع الفلاحة يعطيك قداش من بير عشوائي يعرفوهم بالواحد. معناها فما ان بروبليم بين اون سيتواسيون دو فيت ولا سيتواسيون جوريديك. معناها يقول لك ممنوعين ويقول لك باش يتعاقب ويقول لك هذايا معناها مساس بالثروه، لكن ما يقولكش باش نعملوا فيه. معناها ديجا لطيفه الابار العشوائيه اللي تو موجوده، المجله ما عطاتش فيهم حتى احكام انتقاليه، ما قالتش حتى راه باش يتم تسويتها، ما قالتش حتى كيفاش باش نتجنبوا معناها مثل هذه الاستعمالات الغير شرعيه في المستقبل، واللي هي التهديد الكبير اللي صاير قدام الندره نتاع الماء. حاجه اخرى ما قلتهاش قبيله لكن حبيت نستغل الفرصه باسكو الكلمه رجعت لي، في المخاطر والدور نتاع البلديات في علاقه بسلامه المياه. فما فصل في مشروع المجله، فصل المياه، يقول لك وقت اللي فما اعمال تهدد سلامه المياه والا مضره مثلا بالقطاع، السلطه المختصه يقول لك كالعاده سسبانس بارالوج شكوني يمكن لها ان تتخذ قرار بايقاف مؤقت والا نهائي للنشاط. تعرف ان الايقاف المؤقت ينجم ياخذ رئيس البلديه باعتباره سلطه ضبطيه محليه، عنده الحق ياخذ ايقاف مؤقت نتاع اكتيفيتي تهدد احنا نقولوا البيئه، دونك تنجم تقول تهدد قطاع المياه، على ان يبقى الغلق النهائي من اختصاص السلطه المركزيه اللي هي الفلاحه. دونك ميم سي لو كود نو لو دي با، هذا مجله الجماعات المحليه تمكن رئيس البلديه في اطار صلاحياته الضبطيه طبقا للفصل 267. فما حاجه اخرى جست حبيت ان كيف السلطه المحليه نعتبر اللي هي غايبه في المجالات اللي هي عندها دور تلعب، معناها دور واضح انها تلعبه. انت كي تقول اللي هي تنجم تعاين المخالفات بالشرطه البيئيه مثلا، يا اخي هي الساعه الشرطه البيئيه تم تعميمها على البلديات. الشرطه البيئيه واحلين عدديا معناها كميا وكيفيا في القيام بالصلاحيات المنصوص عليها في قانون 2016 حول مخالفه تراتيب الصحه. خلي باش تزيدهم دور اضافي في مساله معاينه مخالفات، الا عاد اذا كان وزاره الشؤون المحليه وعدت وزاره الفلاحه اللي من هوني وغادي وقت اللي يخرج المجله سيتم تعميم الشرطه البيئيه وتجهيزها على 350 بلديه. فوالا هذه حبيت اضافه انا حبيت نزيدها. سي عبد الغفار محمد إلى عنده مداخلة ولا سؤال؟ السلام عليكم. السلام عليكم. ثم صوته؟ ثم صوته وفما برشا هواء. لا غلط خاطرني خارج الشانتيك علاش. مرحبا بالناس الكل ومساء الخير. راس الموضوع كبير برشا كما قالت مدام عفاف، الولاة والمسؤولين كان على مستوى جهوي ولا على مستوى مركز يحضروا في الندوات الإقليمية، إلا لكن للأسف ما كانش مخرجات ينجموا يطبقوها المجال في البلديات. مش نحكي على الواحة اللي ديما فيها، مثلا نسكن في جابس عندنا الواحة اللي هي مشكلة المجمع الكيميائي التونسي اللي هو فرغ الآبار كلها، ومعناها حالة ساعات الواحة الفلاح معناها ما عادش ينجم منين باش يسقي الغابه نتاعها. ساعه الماء الكو نتاعها ربما عندي تقرير مفصل بعد هيك نحاول نبعث المدام عفاف والاصدقاء كلها برميل، معناها باش تمشوا يوما ما 2050 نجم نقول لكم جابس ما عادش فيها ماء. ربما هذه الواقع، لكن رخص الابار قاعده تعطى بالمعارف، ما فماش لجنه جهويه قاعده تطبق في الواقع اللي يلزم فيه متطلبات الملف ولا الرخصه. وفما بينما توا انا في البلاصه الموجوده فيها في حي كامل ثم 4 بيرين غير مرخص لها. شنو هو الحل كمجلس بلدي ينجم يشوف في الرهن هذه؟ اذا احنا باش نمشوا على حمايه ولا مجله المياه،
يعني بالرسمي ثم مشكل كبير، راهو يلزم قرار على السلطه المركزيه يتعدى جهوي، بلديات تبقى، والفلاحه هي المسؤوله الاولى. انا تو نمشي بحذا بير بتاع ماء غير مفعل منذ 3 اشهر، فهمني؟ باش يشربوا منه 2 معتمديات. نهار اخر ربما البير هذه اللي باش يمشي المواطن باش يشرب منها المواطن باش يوصل يوما ما يمشي للغابه، لان الكوم تاع الماء ولات غاليه والناس كلها تمشي تشرب في الماء المصفي المحلى بالاحرى، والماء هذاك ما عادش قابلينها. علاش؟ هذه هو الاشكال الكبير، من خاطر قلبي معبر كان سواء على الفلاحه ولا السناد راهو بالرسمي يلا غالب. تمنينا ان يكون الملتقى بالحق، خاطر الملتقى الوطني اللي صار المره اللي فاتت اللي حضروا فيه الساده رؤساء البلديات ومسؤولين جهويين فلاحه وصوناد و كلهم ما تماش مخرجات، ما لقيتش محضر جلسه شنو مخرجات الملتقى بالضبط، شنو باش نجموا نعملوا مثلا باش نحموا الماء نهار اخر، ولا باش بالرسمي معناها نخمم انا في نهار اخر صغاري شنو باش يشربوا المازوت ربما معناها، فهمني؟ ربما هذه مشكل كبير معناها. نتمنى انا نمشوا فيه معناها كبروجي صحيح. من بكريك كنت الاستماع وما نجمش ندخل بحكم الخدمه نتاعي سور تيران، هذاك علاش. ومشكورين. عايشك سي عبد الغفار. ظهر لي مدام ألفة تحب تاخذ الكلمه، وبعد نرجعوا نحوصلوا مع مدام روضه مدام عفيف. Donc, salut tout le monde. Madame Raouda, Madame Afif, Madame Ulfa, les effectifs, merci beaucoup pour cette initiative. C'est le sujet important et ça m'intéresse beaucoup. أنا باش نرجع لمدام عفيف سورتو للحاجات اللي هي ماهيش واضحة، ومعناتها البلديات السلطة المحلية المنتخبة مباشرة ماهيش امبليكي. مش نلقاو احنا بتاتر جو بروبوز قدام بليدويي خاطر لو رول دو لا سوسيتي سيفيل تويكا باش نعملوا الناس الكل نتلموا باش نعملوا بليدويي باش توضح يعني المصطلحات كلها تولي واضحه في مجله المياه. من جهه اخرى احنا نشوفوا معناتها حتى البلديات اللي اننا نشوف 5 ans مع البلديات اللي كانوا فاسيليتاتريس ولا سوبرفيزيون دي كيف دي بريس ديال دي كوليكتيفيتي لوكال، ماهيش قادره تعمل في دياغنوستيك معناتها على تيران. حتى طلبنا باش تعمل دياغنوستيك بارتيسيباتيف، ماهيش قادره تحرص على باش تعمل يعني الكوليكت نتاع تجميع مياه الامطار. قال لك انا الفلسه عندي غاليه ما نجمش يعني تحرص كان على التنوير والتعبيد والترتيب براتيكمون هذا اللي بروجي دو بروكسيميتي. مالوغوزمون ماهيش قادره تخدم على الكوتي هذيا. كيف الفلاحه معناتها اللي هي مهمه واللي عندها المعلومات كلهم، ميم حتى في الكوميتي دو بيلوتاج ديما حتى في المنهجيات نطلبوا انهم باش يحضروا سواء الفلاحه والصوناد والسيس. مالوغوزمون ما ثماش تنسيق من بين البلديات ومن بين السلطات هذيا، اللي تلقى روحها ديما البلديه تخدم وحدها وما عندها حتى انفورماسيون. دونك كيف تويكا البلديات دو بونس اللي هي مدعوه باش تراجع امثله السيئه، كيفاش باش تراجعها باش تعد معناتها الامثله نتاعها وتاخذ بعين الاعتبار معناتها التيريتوار نتاعها انها باش تهيئوا على اعتبار كسوة مياه الامطار. بما انه المنشات لحمايه الفيضانات تخص السلطه المركزيه ما باش تكون صلاحيات مشتركه، اما خلينا على الاقل في لي بروجي دو بروكسيميتي. دونك لازمها تاخذهم بعين الاعتبار. كل عام بدات تعد تعمل في بلان انيال دانفستيسمون، تعمل زاد مش تدخل في البلان كومينال دانفستيسمون. مي مالوروزمون ما نلقاوش هذايا لا في الاربانيزم، لا نلقاو ثما دياغنوستيك، لا نلقاو ثما كورديناسيون بين السلطات الكل. ولو رول دو لا سوسيتي سيفيل معناتها ينجم يكون يكاد يكون مغيب، والسلطه المحليه اصلا هما غيبوها نوعا ما وهي غايبه من اصله. معناتها هي بدا ماهيش قاعده اللي تخمم معناتها دين فاسون كوريكت باش تجم تهبط لي هذوما على ارض الواقع. هذا هو اللي حبيت نوصل للناس. Merci beaucoup, Madame Ulfa. Donc, les deux interventions الأخرين. سي محمد عبد الغفار كان فهمتك بالكدا هو حكى على مشكلة الواحات، مشكلة الفراج اللي موجودين في الواحات، ومشكلة زاد الماء صالح للشراب. معناتها كان الماء هذا ماشي للفلاحة وما فماش
اون ديسبونيبيليتي معناتها اسي لي ريسورس نو في الصالح للشراب. دونك فما مشكله كبيره في الريجيون تاع لي زوازيس، والغول بينات المونسيباليتي والغول بينات لو بوفوار سنترال. مدام ألفا جوست صوتك كان بعيد شويه، جيماجين مدام عفاف سمعتك بالقدام. حكيت على البلي اللي لازم يتخدم باش تصير تعاريف واضحين اكثر في مشروع المجله الجديد. حكيت على عدم التنسيق بين البلديات والوزاره، وكيفاش البلديات باش تتبع معناتها الامثله نتاعها، كسوا على حكايه مياه الامطار ولا على حكايه الفلاحه ولا على حكايه اخرين. هذا اللي نجمت نسمعه. انا باش نعطي الكلمه لمدام عفاف تعطي معناتها كان ثم توضيحات، وبعد مدام روضه كانت تجد تجاوب على حكايه الزوازيس، وتزيد كان عندك معلومات اخرين تحب توضحهم مدام روضه. دونك نبداو بمدام عفاف تو. شكرا ألفا. معناها في اللي تقال حبيت معناها نجلب الانتباه لحاجه. احنا نعرفوا لمجله الجماعات المحليه كان فيها في مشروعها فصل يحكي على الجزر والواحات، تذكر حكينا عليه. مالوغوزمون الواحات تنحات من مجله الجماعات المحليه، ما نعرفوش علاش، وقعد فصل فصيل نقولوا احنا يحكي على الجزر. شو يقول؟ هو الفصل 243 يقول في توزيع الصلاحيات المشتركة بين السلطة المركزية وبين البلدية يؤخذ بعين الاعتبار خصوصية الجزر في المجال entre البيئي. دونك هوني نجموا نلقاو الماء. الفصل هذايا بالرغم اللي هو وحيد ولكنه مهم، كان نحبوا نربطوه مع الماء. اثنين، اليوم احنا في طور تعديل، قاعدين يحكيوا على تعديل، تذكر ألفا وكيف محمد حكينا قبل على مقترحات لتعديل مجلة الجماعات المحلية. لازم الفصل اللي يحكي على الجزر يرجع فيه الواحات. إذا كان نحبوا معناها نعطيو مكانة للواحات صلب مجلة الجماعات المحلية. علاش الإضافة هذه باش تكون هامة؟ خاطر مشروع مجلة المياه فيه الواحات، فيه لا بريز اون كونت تاع السبيسيفيسيتي نتاع الواحات والاشكاليات الخاصه في الواحات، وهوني نجموا نعطيوهم مكانه اخرى في المخططات هذه الوطنيه. المخطط الوطني المندمج لي لازم يكون عنده عنوان فيه لي زوازيس ولي زيل وحدهم. تذكر مدام روضه انت في وقت مشينا لتوزر في الندوات الاقليميه قلت نورمالمون الكود كان يحب يعطي مكانه لهالمناطق هذيا، لازم يعمل عنوان للواحات. فما فصل ولا اثنين على الواحات، سي تري فيبل. دونك المجله فصل جو كخوا، المجله ضعيفه بالرغم اللي عديد الملاحظات تم تقديمها في هذا الاطار. هذه من ناحيه. بالنسبه للمداخله الاخرى نتاع ألفا جو كوني تري بيان و جو سوي كونتونت اللي انا عاودت ديما تدافع على الديمقراطيه التشاركيه. يا ألفا اذا كان الجماعات المحليه باش يكونوا ضعاف وسط مجله المياه، فما بالك بالديمقراطيه التشاركيه على المستوى المحلي. علاش؟ هنقول لك عليه. خاطر وقت اللي المجله باش تعطي مكانه للبلديات فورسيمون بطريقه غير مباشره باش تعطي مكانه للديمقراطيه التشاركيه، خاطر البلديه بالصفه عليها طبقا وتطبيقا لمجله الجماعات المحليه لازمها تشارك اشاك فوا اللي هي الي امبليكي، هي لازمها تشارك المجتمع المدني والمواطنين نتاعها. دونك تعرف لوغ ديستان مربوط ببعضه. دونك لازم مجله المياه تكرس مكانه اوضح للبلديات باش عن طريقها المجتمع المدني المحلي والمواطنين المحليين يكونوا حاضرين. يمكن ألفا الفصول اللي تحكي على المجتمع المدني في مجله المياه اكثر من الفصول اللي تحكي على الجماعات المحليه. دونك تحس اللي المشرع خذا بعين الاعتبار اكثر لو فولي ديموكراسي بارتيسيباتيف اكثر من الفولي ديموكراسي لوكال، وما فماش ديمقراطيه محليه من غير بلديه. فوالا. تفضل مدام روضه. Le micro. J'active mon micro, voilà, merci. Merci, Afef, quand elle parle avant moi, elle dit presque tout, donc elle ne me laisse pas grand-chose à dire, mais quand même, il y a quelques points que je voudrais souligner davantage, le contexte local, donc ils essayent de comprendre ça, à l'aqal,
s'ils ont l'occasion d'intervenir pour changer quelque chose dans la discussion sur le code de l'eau, ils doivent y aller, ils doivent écrire à leur supérieur et se manifester إذا كان يفهموا بالكلام معناتها ce qu'on va leur dire. نبدأ منه كملت عفاف حكاية الواحات. الواحات c'est quelque chose d'extrêmement spécifique. Les oasis, c'est ce qu'on appelle un microclimat. راهم les oasis لهم كيما الشمال ولهم كيما الوسط ولهم حتى شيء. علاش les oasis؟ خاطر la présence de l'homme dans le sud n'est possible qu'avec les oasis. إلا بالنخل. خاطر النخل avec l'eau, bien sûr, elle crée le microclimat qui permet la vie de l'homme dans l'oasis. معناها إذا كان ما فمش ماء dans les oasis راهو الإنسان ما ينجمش يعيش خاطر. Il est obligé d'émigrer vers le nord, ou vers la côte, ou où vous voulez. Et c'est la désertification. Ça, c'est le premier point. Donc, la présence de 3 éléments fondamentaux dans le sud, l'eau, le palmier et l'homme. Il ne s'agit pas de changer le palmier parce que c'est un gros consommateur d'eau. Il consomme entre 10 et 20 ou 25 000 mètres cubes à l'hectare. Non, parce que la survie de l'homme, l'existence même de l'homme dans le désert, dans les oasis, n'est possible qu'avec le palmier. Donc, le contexte du Sud est extrêmement différent, surtout pour ce point-là. Pour le deuxième point, que l'eau qui est utilisée dans le Sud, c'est une eau peu renouvelable, ce qu'on appelle communément eau fossile, c'est-à-dire qu'il lui faut des milliards d'années. Et le troisième point important, le code de l'eau, c'est complètement, c'est que ces eaux, elles sont partagées avec la Libye et l'Algérie, et ce sont des eaux qu'on appelle transfrontalières. Le code de l'eau marqué l'aspect transfrontalier et les risques majeurs qu'il peut y avoir entre la Tunisie et les pays voisins sur le partage de la ressource. Donc, le contexte des oasis est extrêmement particulier où la vie de l'homme, elle dépend de ce qu'il va boire, mais de le palmier lui-même. باش نربط مع اللي قالوا الأخ الواحات مشكلة الواحات ومشكلة الماء الصالح للشرب. معناها الإنسان ما ينجم يتوجد باش ويشرب إلا من الواحة موجودة، إلا من النخلة موجودة. C'est une équation complexe وهذاك علاش أنا كخبيرة طلبت في les réunions régionales حكيت على هذايا وقلت لهم il faut carrément sortir الواحات من الكود de l'eau ويعملوا له un code spécifique وحده كيما le code forestier exactement. توا bien sûr نجموا معناها نحطوا des éléments fondamentaux في le code de l'eau, mais à mon sens il faut un code spécifique aux oasis au même degré. D'ailleurs, les gens qui vivent dans les oasis, c'est à peu près 10% de la population tunisienne, c'est un peu la population qui vit dans les forêts. De la même manière que les forêts protègent le nord du pays contre donc, tout ce qui est érosion dans les barrages, etc., les oasis et la présence de l'homme dans les oasis protègent la Tunisie de l'avancée du désert et de la désertification. C'est extrêmement important qu'il y ait, à mon sens, un code spécifique aux oasis de la même manière qu'il y a le code forestier. هذايا من ناحيه السود والاشكال نتاعو والليزون avec donc bien sûr en liaison avec le code de l'eau. نحب نرجع على حاجه معينه اللي فما جمعيات ذكرت لي الكود دو لو مثلا doit insister sur le principe de pollueur payeur. لكن العهده على الملوث اللي هي معناها مش ظاهره تو. نحب لهنا نجلب الانتباه لخيان من les collectivités locales اللي هذا معناها ils doivent le regarder avec un œil معناتها assez critique et assez معناها ils doivent être très vigilants. Vigilant علاش؟ خاطر إذا كان معناها تعدى البرانسيب هذايا في الكود. Le principe de pollueur payeur اش معناها؟ Celui qui pollue doit payer une taxe. Généralement, en fait, le payeur, le pollueur, il paye une taxe, mais cette taxe, elle est engloutie dans les caisses de l'État et elle ne sert jamais à réhabiliter le système qui a été pollué. Et ça, c'est, il ne faut pas aller dans cette direction. Donc, le système pollueur-payeur, et d'ailleurs, les collectivités locales doivent en tirer profit.
le collecteur les eaux usées اللي جايني de l'intérieur du pays, il va se jeter au niveau d'une commune qui se trouve sur les littorales. Elle peut demander en cas où ces eaux, elles viennent من l'ONAS, mais le réseau de l'ONAS, ils taillent في littoral متاعي en tant que commune, ils ont pollué le littoral, je dois demander à l'ONAS une taxe pour la pollution qu'elle a créée au niveau de mon littoral. Qui va payer ça? Comment ça va être appliqué? Est-ce qu'une commune peut demander à un pollueur X, qui peut être une personne physique ou morale ou même une instance publique, كيفاش مشي تعمل le principe هذا, sachant que si on détaille comme il faut le principe pollueur-payeur, en fait, je vous donne, ساعات l'État donne des avantages l'عباد pour qu'ils ne polluent pas, mais en fait كانش تقول له هاو نعطيك فلوس وما تلوثنيش. معناها en fait c'est pas le principe pollueur-payeur, c'est le principe معناها c'est moi qui te paye pour que tu ne pollues pas. Avec علاش l'État dans certains cas elle donne des subventions pour réduire les pollutions. Mais نحب لهنا نأكد على حاجة معينة, هي ce principe pollueur-payeur, il faut qu'il soit bien décortiqué. Il faut peut-être un autre principe dans le cas de la ressource et dans le rejet des ressources des communes dans d'autres communes. حاجة الأخرى اللي هي مشكلة الفيضانات اللي هي من مشمولات, وهذه معناها la protection contre les inondations اللي هي معناتها du ressort de l'équipement et de la direction de l'hydraulique urbaine, والفيضانات في à l'intérieur اللي هي من مشمولات البلديات. لهنا نحب نذكر بحاجة معينة, اللي الكود دو لو توا هذايا جديد اللي en cours de discussion يحكي على الفيضانات على برشا مطر في شكل فيضانات. نحب نجلب انتباهكم الكل اللي dans le futur aussi bien les inondations que les sécheresses vont s'intensifier. Je معناها on aura beaucoup plus de périodes extrêmement pluvieuses et courtes et des périodes de sécheresse longues. علاش les lots de pluie برشا ماء on la voit qu'en termes d'inondation. Pourquoi on n'étudie pas ça en termes d'opportunité? ما عندناش مطر وإحنا عندنا موارد ضعيفة وربي عطانا برشا مطر. Il faut aller vers l'innovation et vers l'utilisation de cet excès de ressources en tant qu'opportunité pour avoir beaucoup plus d'eau. إحنا حكينا اللي حتى كان البراجاتنا معبية واللي ناب تاعنا بعدنا رانا عندنا أقل من 500 متر مكعب للفرد الواحد. فبدير كون دوا aller vers les milles اللي تحكي عليها لا باول. الميل هذه مش نجيبها يما من التحلية نتاع مياه البحر, quelque chose qui est extrêmement impossible باش نجيب 8 مليار de mètres cubes من البحر على خاطر ça coûte excessivement cher. Et donc le mieux ce que je valorise les eaux excédentaires وقت اللي تجيني في وقت الفيضانات. وهي علاش تعمل الفيضانات؟ على خاطر malgré qu'il y a l'interconnexion entre les barrages actuels, وقت اللي المطر تبدا تصب السدود تبدا جينيرالمون الكل معبيه. Et vous pouvez pas faire le transfert d'un barrage à l'autre خاطر البراج اللي مش تهز له الماء تنجم هو ديجا معبي مش يفرغ. معناها جو في transférer l'eau avec de l'argent وبعد مش نطيشه. Non, il faut récupérer l'eau au niveau de l'exutoire, c'est-à-dire au niveau de la mer. Et pour cela, il faut de l'innovation. وهذه الحاجة اللي ما أكدش عليها الكود de l'eau, c'est le recours systématique à l'innovation dans le secteur de l'eau. L'utilisation des technologies innovantes, le numérique, les systèmes d'eau intelligents, le contrôle de tout par ورينا احنا توا بالكوفيد معناتها فما des stations d'épuration ما خدموش جمله على خاطر les gens ne peuvent pas se déplacer pour aller contrôler. Donc il faut que tout soit numérisé, tout soit suivi par utiliser l'éthique, etc. Donc le code de l'eau doit absolument insister sur le recours à l'innovation dans tous les secteurs liés à l'eau. وحاجه اللي باش نخدم بها انا بكري ما ذكرتهاش كيف حكيت على les axes que معناها nouveau dans le code de l'eau. Le code de l'eau جديد il propose la mise en place de ce qu'on appelle communément la police de l'eau. واحنا نعرفوا اللي فما la police de l'environnement اللي تحت اشراف البلديات. كيفاش مش نعملوا alors que le police de l'environnement elle contrôle aussi le milieu public hydraulique اللي هو الواد وصبخه وكل شيء. Comment on va se répartir les rôles entre la police de l'eau, la police de l'environnement? Faut-il intégrer
un élément important ou un contrôle beaucoup plus poussé au sein de la police de l'environnement sur le secteur de l'eau. Pourquoi avoir ces deux corps? Comment ils vont fonctionner? Le budget نتاعهم منين باش يجي surtout خاطر نعرفوا اللي الدولة ما عندهاش فلوس et que ces gens-là, il faut un budget énorme. Est-ce que ça va être intégré dans le coût de production de l'eau? اللي مش يتحملها المواطن على خاطر الكود de l'eau جديد هذا il a insisté sur le fait que la vente de l'eau potable doit prendre en compte le coût global de la mobilisation de l'eau. La protection de l'eau par la police de l'eau en fait partie. Donc, il faut absolument optimiser ces corps-là et coordonner avec le corps qui existe, ou les complémenter, que décrier. C'est important d'avoir quelqu'un qui protège la ressource, ou un corps qui protège la ressource, mais on a déjà la police de l'environnement. Pourquoi créer la police de l'eau alors que l'eau est un élément important de l'environnement? هذوما اللي بقى حبيت نرجع عليهم وهكا ونأكد عليهم اللي que je trouve important. وسامحوني كم طولت. Il n'y a aucun problème. Au contraire, toutes les informations, ils sont les informations اللي عطيتهم انت وعطيتهم لنا مدام عفاف. دونك باش نختم انا اليوم معكم الويبينار هذايا، وان شاء الله نتلاقاو في الويبينار الثاني اللي باش يحكي على الماء زاده مي بعد لادوبسيون دو كود باش نعاودوا نرجعوا عليه. وكما قالت مدام عفاف وقالت مدام روضه، نحن نشجعوا البلديات ونشجعوا معناتها لي زاكتور لوكو بزاف يتحركوا au niveau de l'examen et de la discussion de ce projet de loi au niveau de l'ARP, parce que chaque région elle a les besoins, عندها les besoins نتاعها. chaque région تفهم الريجيون نتاعها وتفهم les besoins نتاعها خير. فكيما عملوا معناتها des auditions pour la société civile et pour les experts en eau وحضروا مع اللجنه، علاش لا البلديات زادت تطلب des auditions au sein de cette commission pour présenter les remarques نتاعهم et présenter les besoins نتاعهم وكيفاش يشوفوا معناتها الكود دي زو جديد كيفاش يكون. نكمل ونقول لكم ان شاء الله رمضانكم مبروك، وان شاء الله نتلاقاو في الخير على قريب و à très très bientôt. Merci à vous tous et à très bientôt.